قال أنس لما كان يوم أحد يوم زمن يوم الليلة انهزم الناس عن النبي صلى الله عليه وسلم سويت الصحابة فرسول عليه الصلاة والسلام شهيد في الصوم وأبو طلحة بين يديه أبو طلحة يا ناس جرابنا شغلنا للمسلمين أبو طلحة فرسول عليه الصلاة والسلام الذي نبريه مجوب عليه فرسول عليه الصلاة والسلام بحجفة له جوب مالت المسبق حجفة مالت قاشا مالت نبلنا تقودا من صدى لمن جلال حجفة إبارة السنة رسول في التي يتبقى جوب عليه بتفسه إبارة إذا حماه به فإذا بقاشا ترسل رسول عليه الصلاة والسلام يتكلاكل رسول في التي يجنن فلا أبو طلحة إلى أنس بن مالك وكان رجلا راميا أبو طلحة بتاع ورور ما يسوي نبريدا شديد النزع يسام أساسه بتاع يبرتنا نزع سبوا لازم نصاب بتاع نبر مالك كسر يومين قوسين أو ثلاثة وكل زمجالي ሁለት ወይ ሶስት ቀስቶች ሰብሯል ይላል አቡ ጣልሃ ረዲየላሁ ዐንሁ وكان الرجل يمر معه بجعبة من النمل فأبو طلحة التي يونا سوية يونا جماعة بذو قسطوች ይዞ ያልፋል በዛ አካባቢ አለ فيقول انصرها لأبي طلحة رسول الله صلى الله عليه وسلم ሲያው የሆነ ቀስት ሰብስቦ ይዞ ሲያልፍ የሆነ ሰውዬ ኖሮ የማይችል ወይ ደግሞ ኢላማ መምታት የማይችል ለአቡ ጠልሃ አስቀምጥለት አዘጋጅለትና በትንለት ዲለቱ ይወሩራቸው ቀስቶች ነበር ረሱል الله صلى الله عليه وسلم ነስር ማለት አንድ ነገር መበተን ነው ማለት قال ويشرف النبي صلى الله عليه وسلم ينظر الى القوم أبو طلحة الذي يرى رسول الله عليه الصلاة والسلام ደግሞ በኪሎ ነበር ለማየት ማለት ነው ሰዎችን ማን መጣው ማን አልመጣው ለማየት በኪላል ነው إشراف ማለት እንደዚህ فيقول أبو طلحة بأبي أنت وأمي لا تشرف يصيبك سهم من سهام القوم نحري دون نحرك فإن قال يا الله بسانينا بك አይበሩ ከኔ አይለቁ ወደ ጥላቶች በክ አይበሩ የከጥራት የሚወረወር ቀስት እንዳያገኘውት በክ አይበሩ ያገኘውታልና ማለት ነው እኔ የኔ ነህር ማለት ደረቴ ለሰው ደረት መከላከያ ይሆንልለው ከኔ ወደ ኋላ በኔ ንጋሻለሁ ማለት ነው ደርሶ ስለዚህ ዑሩባ ኢብኑ መስዑድ ተሰፈፊ እዛ ሱልህ ሁደይቢያ ላይ መጥቷይቶ ረሱሉን አለይሂ ሰላቱ ወሰላም አባዎቻቸው እንደሚያከብሯቸው ማንንም አጥባ መልኩን የሚያከብራ ይቻላል ነው እዛ አይነት ደረጃ ስለደረሱ ነው وعنه ايضا كان سواء من الهلال قال كان ابو طلحه نبلينا يتدرس مع النبي صلى الله عليه وسلم بترس واحد فحلي رسولنا عليه الصلاه والسلام يا ابو طلحه غاشا عند نبر باند غاشا نبر የሚከላከሉ ይላል وكان ابو طلحه حسن الرمي በጣም ወሮር ይችል ነበር ኢላማ ይመታ ነበር فكان اذا رمى تشرف النبي صلى الله عليه وسلم فينظر الى موقع نبي رسول الله صلى الله عليه وسلم بطلحه እንደዚህ ስብና ሲወረው የዛን የጦር ማረፊያ ብቅ ብለው ያው ነበር ረሱል الله صلى الله عليه وسلم ይላል وقام ابو دجانه امام رسول الله صلى الله عليه وسلم ابو دجانه سماه بن خلشه يقال لنا هو ايضا انصاري ابو طلحه انصاري وهو انصاري ورسول في الذي يجمع سويه وميلا فترس عليه بظهره رسولنا عليه الصلاه والسلام جرباውን ወደ ጥላት አድርጎ ለረሱሉ ጋሻ ሆኖ ተከላክሏል ስለረሱሉ እንደ ጋሻ ራሱን አድርጎ ስለረሱሉ ተከላክሏል ይላል والنبل يقع عليه የሚመጡ ቀስቶች እሱ ጀርባ ላይ እየተሰኩ ማለት ነው እየወደቁበት وهو لا يتحرك ካለበት ቦታው አይንቀሳቀስም ነበር ካሁን በመሰልፈናል ጀርባ የጃር ጀርባ እስከሚመስል ድረስ እንዳለው ያለው ጃር
ጸጉሯ ምንድነው ብለናል እሾህ ነው እንደዛ ይመስል ነበር ያቡ ዱጃና ጀርባ ይባላል ልክ ረሱሉ እንደዚህ ወደ ጥላ ዞረው ያለ እሱ ወደዚህ ዞሮ ነው ወደ ረሱሉ አለይሂ ሰላቱ ወሰለም ደረቃ ወይም ሐጀፋ ወይም ጥርሱ ነው ማለት ነው وتبع حاتم بن ابي بلتعه ይሄ من اصحاب بدر ናቸው ሰውየው قصه في غزوه فتح مكه ان شاء الله الله ካደረሰን ዛሬ ቅሷ አላቸው اوائل سوره الممتحنه የወረደችባቸው ሰውዬ ናቸው يا ايها الذين امنوا لا تتخذوا عدوي وعدوكم اولياء تلقون اليهم بالموت حاتم بن ابي بلتعه ይባላል በفتح مكه እንዳሰቡ ረሱሉ አለይሂ ሰላቱ ወሰለም ደብዳቤ ጽፈው ነበር ለአህሊ መካ አልደረሰም ደብዳቤው አለኝ ረሱሉ አለይሂ ሰላቱ ወሰለም ይወርድላቸው እዛ መከደው ሴትዮ ቶሎ ተቀበላችሁ አሟት ብለው ቀምተዋታል ዙበይርና አሊ المقداد بن عمرو او المقداد بن الاسود ابو حاتم بن ابي بلتعه بدر ተሳትፏል እያልን ነው አሁን ስለማን እያወራን ነው ያሸባብ ስለ ኡሁድን ተሳትፏል ማለት ነው እሱ ሰውዬ ተከተለ ይላል عتبة ابن ابي وقاص عتبة ابن ابي وقاص እንግዲህ ረሱሉላህ አለይሂ ሰላቱ ወሰለም አቆሰለ የተባለው ሰው መሳዕድ ወንድ الذي كسر الرباعية الشريفة تكبرت رسولنا عليه الصلاة والسلام ترس يسبرون سويه عتبة ابن ابي وقاص حاتم بن ابي بلتعه كتاتلونا فضربه بالسيف حتى طرح راسه رسولنا عليه الصلاة والسلام إذا فصل سلميው በጣም ይከታተለው ነበር ሞቻ መግቢያው መጨረሻ ላይ በሰይፍ መታውና ይሄን ጭንቅላቱን ከሰውነቱ ላይ ጣለው ማለት ገደለው ማለት ነው ሰውየው ጭንቅላቱ ከሰውነቱ ተለይቶ ከወደቀ لا يعيش راس يتلي لنورج ثم اخذ فرسه وسيفه فقتله بኋላ ሰለፍ ይባላል ያነጋለበውን ፈረሱንና ሰይፉን حاتم بن ابي بلتعه يزو هديه وكان سعد بن ابي وقاص شديد الحرص على قتل اخيه عتبة هذا ወንድሙ መሆኑ ጋር ሙሽሪክ ስለነበረ እሷን ለመግደል በጣም ፈልጎ ነበር الا انه لم يظفر به መግደል አልቻለም አላገኘው بل ظفر به حاطب አገኘውና ቀድሞ ከሳዕድ ብን አቢ ወቃስ ቀድሞ ኡስማን ማነው የገደለው حاتم بن ابي بلتعه ነው የገደለው ይላል وكان سهل بن حنيف احد الرماة الابطال بايع رسول الله صلى الله عليه وسلم على الموت ثم قام بدور فعال في دور المشركين سهل بن حنيف ايضا من الانصار احد الرماة الابطال በጣም ፋሴ ከሚችሉት ሰዎችና ከጀግኖቹ ነበር ረሱሉና አለይሂ ሰላቱ ወሰለም በመውት ላይ ባይዓ ቃል ገብቶ ነበር ኡሁድ ላይ በጣም بدور فعال وما لدى الوضوء سراوات سرطان ኡሁድ ላይ وكان رسول الله صلى الله عليه وسلم يباشر الرماية بنفسه ሳቸውም ያዩት ማይሉ ነበር ሳቸውም ሚጦር ወረውሩ ቀስቲ ወረውሩ ነበር ያለው ካን ይፋት በጣም ኢላማ ማይስት ነበር ነው የሚባለው ወደፊት ኢላማ ምን ያህል ችሎታቸውን ወደፊት አንድ ሰው ብቻ ነው የገደሉት በነገር ሰባው ኩፋሮች መሐመድ ዘባህ ነው በሰውን በማረድ ነው የመጣው በጭካኔ በርህራሄ ይላሉ እነሱ ህፃናቶች ሴቶች አይቀሩም ሲገሉ ያለው ይሄ በአለም የተከለከለ መሳሪያ አለ አስሊሐት الدمار الشامل የሚባል ባራበኝ በአማርኛ ጅምላ ጨራሽ መሳሪያ ማለት ነው አስሊሐት الدمار الشامل ማለት እሱ ተሰርቶ የሚሞከረው ሙስሊሞች ሀገር ላይ ተሰርቶ የሚሞከሩት የትናሸባል ሙስሊም ሀገር አክራሪ ነው ወይ ምንድነው እናንተ የሚሞከሩት ይላል ረሱሉ አለይሂ ሰላቱ ወሰለም ያሸባል ተወልደው ወደ አኺራ እስከሚሄድ ድረስ አንድ ሰው የብቻ ነገር ደርሶና በእጃቸው እሱም ሊገላቸው እየመጣ ፈረሱ ጉድጓድ ውስጥ ገባና ሲወላከም ወይም ደግሞ መምጣት አልችል ሲል እንበለው ወይ ሲሉ አትበሉት እኔ ነኝ የምለው አሉ ሰላም ይመጣል ካንተስ እና ራሳቸውም ይወረውሩ ነበር ይላል فعن قتادة بن نعمان የሰውዬ ኡሁድ ላይ ተሳተፉትና አይኑ አንዳይት እንደዚህ ወጣ ጥላት መጥቶ ተንጠልጥሎ ነበር ይላል ረሱላህ ሰለላሁ ዐለይሂ ወሰለም መልሰውለት ይመጣል ቂሷ በሙዕድ
معجزات صلى الله عليه وسلم قتادة بن النعمان أن يتسنى صحابي رضي الله عنه من إلال أن رسول الله صلى الله عليه وسلم رمى عن قوسه حتى اندكت سيفها رسول عليه الصلاة والسلام በጦራቸው በቀስታቸው ወርውረዋል ወደ ጠላት እስከሚሰበር ድረስ ይላል ሲት ማለት እንግዲህ ቀስት አይታችሁ ከሆነ ጎበት ይላል ጫፍና ጫፍ ላይ እንደዚህ ጎበት ተደርጎ ነው ገመድ የሚታሰርበት ሲት ማለት ያ ጎበት ያለበት ቦታ እስከሚሰበር ድረስ ወርውረዋል ይላል قتادة بن النعمان فأخذها قتادة بن النعمان فكانت عنده لكن የተሰበረችው ንግስት የረሱልና አለይሂ ሰላቱ ወሰለም قتادة بن النعمان ይዟት ነበር እሱ ዘንድ ነበር የተቀመጠችው ይላል وأصيبت يومئذ عينه وحر ላይ قتادة بن النعمان عينه ተመቶ ነበር ይላል حتى وقعت على وجنته وجنه ማለት ከፍ የሚለው ጉንጫችን ነው ብለናል ከዚህ ወጣ ዘላይ እስከመጥቶ ድረስ ተንጠለጠለች ማለት ነው فردها رسول الله صلى الله عليه وسلم بيده رسول عليه الصلاة والسلام قتادة بن النعمان عين በእጃቸው ይዘው እዛው ቦታው ላይ መለሷት فكانت احسن عينيه واحدهما قتادة بن النعمان ከሁለት አይኑ የምታምረው ያቺ ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም የመለሱለት አይንና احدهما ማለት ባስተያየትም በጣም በደንብ የምታየው ከዛችኛው የበለጠ ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም የመለሱለት አይን ነበረች ይላል وهذا من معجزاته صلى الله عليه وسلم ብዙ ሙዕጂዛዎች አላህ Subhanahu Wa Ta'ala የሰጣቸው አሉ ከነዛ ረጅሁ አይነ قتادة الى مكانها ذكره اهل السير وقاتل عبد الرحمن بن عوف حتى اصيب فوه يومئذ فهتم اهتم نبر عبد الرحمن بن عوف من اغنياء الصحابه نوبلنا በገንዘቡ ጀሃድ አርጓል በራሱም ወሁድ ላይ ቀስት ሲወረውር ነበር አቡስ ከሚወስድ ድረስ ይላል وجرح 20 جراحه او اكثر هيا ቦታ ተቆስሏል ይላል ከዛም የበለጠ ነው የሚልም ሪዋያ አለ ይላል اصابه بعضها في رجله فعرف عبد الرحمن بن عوف ወሁድ ላይ እግራቸው ላይ የሆነ ቆስለው ሲሄዱ ከሲሉ ነበር ይላል ስለዚህ በጦላት ናዲራ አካሄደዋል ሰሃቦች ሪድዋኑላሂ ዐለይሂም ዲን ያመጡት በቀላል አይደለም እክትዳር ማድረግ ያስፈልጋል ማለት ነው በዚህ وامتص مالك بن سنان والد ابي سعيد الخدري الدم من وجنته صلى الله عليه وسلم حتى انقاه يفتاቸው ቆስሎ ስለነበረ ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ደሙን يا ابو سعيد الخدري አባስ سعد ማን ነው የሚባለው ስሙ ማሊክ ኢብኑ ሲናን አቡ ሰዒድ الخدري ስማቸው ማን ነው سعد ኢብኑ ማሊክ ኢብኑ ሲናን አባታቸው ረሱሉላህ አለይሂ ሰላቱ ወሰለም ታቸው ላይ የነበረው እንደመጣጥና فقال مجه رسول عليه الصلاه والسلام ደምን በአፋቸው ማሊክ ኢብኑ ሲናን ከመጡ በኋላ ተፋዋሏቸው ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ደምን ተፋውሏቸው فقال والله لا امد التفاهم رسول الله عليه الصلاه والسلام التفاهم ثم أدبر يقاتل فساهلنا رجلنا ودكم ديا قبو فقال النبي صلى الله عليه وسلم لذا سكات درسيو من أراد أن ينظر إلى رجل من أهل الجنة فلينظر إلى هذا يجنة على بيتي ورسوله ما يتودد ود مالك بن سنان ملكت بلو رسول عليه الصلاة والسلام تناكروا فقتل شهيدا يا أبو سعيد الخدري أبا تاتم أبو سعيد الخدري ممن استصغروا في رب لنا فسألناቸው አቅማዳማ ተረሳቸው ተብለው የተመለሱ ሰሃቦች አሉ ከነዛም መካከል ማን ይገኙበታል አቡ ሰዒድ الخدሪ ይገኛሉ ብለናል አባቴው ትልቅ ስለሆኑ ተሳትፈዋል ይሄንን አሁን ያልነው አርገዋል ሁላይ وقاتلت ام عماره اميرات سيدي رضي الله عنه فاعترضت لابن قميعه في اناس من المسلمين ابن قميعه رسول الله عليه الصلاه والسلام الشلا يفسروا سوينه بلنا እሱም ይሄን ማረጉን ስለምታውቅ ልትገለው ፈልጋ ነበር ይላል فضربها ابن قميعه على عاتقها ضربه تركت جرح الاجوف እንግዲህ ሴትም አይነቱ እነሱ ብለናል ኡማዬ አብዱ ቀሚያ መጣት ምድን በጣም ጎድጎድ ያለ ቁስል እስከሚቆስል ድረስ
وضربت هي ابن قميعة عدة ضربات بسيفها السام ابن قميعة مدفع نبر لكن عبد الله كان متحصنا لكن كانت عليه درعان فنجا قلت يطور مكلاكيا يبرد خمس لبسه لنبر متو من ما لا رجل يعني ما يلبس جد يا أمدي وبقيت أم عمارة تقاتل حتى أصابها 12 جرحا وحد الله 12 قطع تسلال لك يتويله فلذلك تقول سايقل ያው ተጋለዋል ነው ሁላይ ሴት ግዲይ ለግዲያ መምጣት የሚለው መሳላው ነው وقاتل مصعب بن عمير بضراوة بالغة በጣም ድካ በደረሰች ጀግንነት مصعب بن عمير اول ሰፊር የሚባለው ሰውዬ መዲና እስልምና ያስፋፋ ሰውዬ መጀመሪያ ዳዒያ እሱ ነው ብለናል እሱ ምን ሸሃዳ ነው እሱም በጣም بشجاعة وبسالة تقالوا لنا يدافع عن النبي صلى الله عليه وسلم هجوم ابن قميعة وأصحابه ابن قميعة الناس من بالدربتهم ورر رسولنا عليه الصلاة والسلام مدافع يتكلم كذا بتعب بجنن تقالوا لنا وكان اللواء بيده بحر الله اللواء العام يطرق صندق علامه بيده مصعب بن عمير نبر فضربوه على يده اليمنى كأن الجنة حتى قطعت فأخذ اللواء بيده اليسرى بقرات جوازة وصمد بوجوه الكفار أنا مالت مصمد مالت عرشش حتى قطعت يده اليسرى ثم برك عليه بصدره فنزل يعزو صندق على مننداو وعنقه حتى قتل وكان الذي قتله هو ابن قميعة يقتله سوية ابن قميعة نبا وهو يظنه رسول الله صلى الله عليه وسلم لشبهه به رسولنا عليه الصلاة والسلام بتعم فلم يمثل استاكهم كما تأسوا نبر الله يوفى يبالا صحابه بن عمير رسولنا بلا مدي وريا كانالو من أين لبس اندلبسوا من عندنا درعاቸው سيفاቸው ያንን ሲያቀኑ ልክ ሙስዓብ ኢብኑ ዑመይር እንደ ረሱሉ ነው ስለነበር የወጣው ረሱሉ ናቸው ብሎ አብዱ ቀሚያ ገደለው ይላል فانصرف ابن قميعة إلى المشركين مصعب كجدل بኋላ ወደ ሙሽሪኮች ተመለሰና وصاح إن محمدا قد قتل محمد ተገድሏል የሚል ያስተጋባው በዚህ የተነሳ ነው ሳቸውን ተመሳስሎ ስለነበረ የገደለ መስሎት ነው ረሱሉና አለይሂ ሰላቱ ወሰለም መሐመድ ተገድሏል ያለው ነው እንዳልተገደሉ ግን ያው ግልጽ ነው إشاعة مقتل النبي صلى الله عليه وسلم وأثره على المعركة رسول عليه الصلاة والسلام تقلوا التبل متاوجنا معركة ورنة لاي يصدروا تسنويلا ولم يمضي على هذا السياح دقائق لذلك لاي دقيقة لهم حتى شاع خبر مقتل النبي صلى الله عليه وسلم في المشركين والمسلمين اذكر لكم رسول عليه الصلاة والسلام تقلوا المقال ولا إلى مسلمون لا مشركون بتوصل دقيقة تسمى إلى وهذا هو الظرف الدقيق الذي خارت به عزائم كثير من الصحابة المطوقين إيه معناه إلى بتاع أستقاري ونونيتا إهنا يمسلمون تكبوا ينبوا مسلمون عازماتهم يدكمت بس ظرف هنا إلى الذين لم يكونوا مع رسول الله صلى الله عليه وسلم رسول الله عليه وسلم وانهارت معنوياتهم مراداتهم بتاع يدكمت بس هنيتا بس هنيتا ينسي سمونه حتى وقع داخل صفوفهم ارتباك شديد النصوص تلقاتهم بدأ على مرتقاقات كم يتكسس إلى وعمتها الفوضى والاضطراب صراط البيت النسنا على مرتقاقات كم يكسس ورسي النصوص بالبلا إلا أن هذه الصيحة خففت بعض التخفيف من مضاعفة هجمات المشركين إذ ولي أثر سلبي بنورهم أثر إيجابي جنو مشركوቹ ያላቸው ጫና በሙስሊሞቹ ላይ ትንሽ እንዳቀሉም አርሷል ወሬው ይላል ምክንያቱም መሐመድ ከተገደለ ትንሽ ረፍት መውሰድ አለብን ብለው ያላቸው ኃይል መጠቀም እስከነሱ ይላል لظنهم أنهم نجحوا في غاية مرامهم فاشتغل الكثير منهم بتمكين قتل المسلمين እንግዲህ በመሐመድ ይገደናል ኢላማችን ግን መጥቷል ብለው ስለተረጠሩ በህይወት ያሉትን ሰሃቦች መዋጋት ከነሱና የተገደሉ ሰሃቦችን መፈራረስ ጀመሩ ይላል ከዛ በኋላ ኸሊፋ ያስቀምጣል
ካርታ ማለት ነው የኡሁድ ታው በትም ብዙ ካርታዎች አሳልፈናል አሁንም የኡሁድን ካርታ ጀይሹል ሙስሊሚን የት እንደሚገኝ ጀበል ኡሁድ የት እንደሆነ ወደ መዲና የሚያስገባው መንገድ ወደ የት እንደው ጀይሹል ኩፋር የት እንደው እንግዲህ ብዙ ኸሪጣ አስገብቷል ያወላችሁ ተባላችሁ በየጃችሁ ላይ الرسول صلى الله عليه وسلم يواصل المعركة وينقذ الموقف رسول عليه الصلاة والسلام ጦርነት ይቀጥሉና موقفون ሁኔታውን እንቃድ ያረጋግጣል ሳይቆላሽ ማለት ነው ولما قتل مصعب أعطى رسول الله صلى الله عليه وسلم اللواء علي بن أبي طالب ابن كميعة انجدي رسولنا صلى الله عليه وسلم مصعب ሲገለው ሰንደቅ ዓላማ ወደቀ የለበትም ይሄ የጦር ሰንደቅ ዓላማ አስሱት ነው የሚዋጉት ሰዎች ሙስዓብ ሙቷል ተብሎ መሬት አልወደቀም ረሱሉ አለይሂ ሰላቱ ወሰለም ሰንደቅ ዓላማውን ያዙና ላቆታቸው ልጅ ለዓሊ ኢብኑ አቢ ጣሊብ ተቀበለ فقاتل قتالا شديدا علي بن ابي طالب يعني ሰንደቅ ዓላማ ይዘው በጣም ከባድ ኃይለኛ የሆነ ግድያ ተጋደሉ وقامت بقية الصحابة الموجودين هناك ببطولاتهم النادرة يقاتلون ويدافعون ذاك باب يتجني በጣም ኃይለኛ በሆነ ጀግንነት ቆሙ ዲፋዕ ያረጉ ሙሽሪኮችን እየተጋደሉ ይላል وحينئذ استطاع رسول الله صلى الله عليه وسلم علي ሰንደቅ ዓላማውን ከያዙ በኋላ ረሱሉ ቻሉ أن يشق الطريق إلى جيشه المطوع ذات كفو ودنبروا ورسراويتاቸው መንገድ ከፍተው ورسراويتاቸው ጋር ለመደብለቅ ለመቀላቀል ቻሉ ይላል فأقبل إليهم ወደዛ ወደ ጀይሾቹ መጡ ረሱሉ عليه الصلاة والسلام فعرفه كعب بن مالك كعب بن مالك الأنصاري رسول عليه الصلاة والسلام أوقنا وكان أول من عرف كجيش مكاكد رسول لما جمع يأوقه رسول نبرة فنادى بأعلى صوته كعب بن مالك من شعراء رسول الله صلى الله عليه وسلم ناتجه لنا وله قصة في غزوة تبوك سلسل تبوك لا يقال هدو نفاق سيمراجه تبوك كالتساتفوا صحابك كسوست كعب بن مالك يجنب الحديث طويل عنه بسهيل الإمام المسلم السوس يوم من هذا كفر جنا دمتون يا معشر المسلمين أبشروا هذا رسول الله صلى الله عليه وسلم أبشروا تدسوا تقلوا لتبالوا وشتنوا يهو رسول الله لك تاجنا الدمين أستقاب فأشار إليه أن يسمت رسول الله عليه الصلاة والسلام شرع ما لازم مالك ها تصمت وذلك دمت عن ستاوز المبالبين للتاوضون لا يتاوضون ما يفلم الساعة لهم رسول الله أبشروا دستا سيأول إيهم مسلحة قل نقريب مسلحة والدار دكمو صاروا جيه المسلم مسمعاتቸው ደግሞ መደራ ያመጣ دفع المدرة بقدمون عن جلب المصلحة طيب وذلك لئلا يعرف موضعه المشركون ذم بلبلوا يتقصوا الرسول عليه الصلاة والسلام مشركوቹ የረሱሉን عليه الصلاة والسلام ቦታ እንዳያውቁ ነው ይላል إلا أن هذا الصوت بلغ إلى أذان المسلمين داو درسوا فلاذ إليه المسلمون حتى تجمع حوله حوالي 30 رجلا من الصحابة كعب بن مالك أبابا ودى المسلمين تسمتوا سلنبرة ودى الرسول عليه الصلاة والسلام تتبوا عن 3 منهم فرسراويتوች ወደ ረሱሉ عليه الصلاه والسلام مسطويل على كعب دمت سمع وبعد هذا التجمع كتسبسبوا بኋላ أخذ رسول الله صلى الله عليه وسلم بالانتحاب المنظم إلى شعب الجبل رسول عليه الصلاه والسلام صحابዎቻቸው ጋር ከተገናኙና ከተሰባሰቡ በኋላ ወደ ኋላ መመለስን ወደ ተራራው አካባቢ የሚገኝ መንገድ አለ ወደዛ ያለውን መንገዳቸውን ቀጠሉ ይላል وهو يشق الطريق بين المشركين المهاجمين كم يورث ከወራሪ ሙሽሪኮች መካከል መንገድን እየከፈቱ ወደዛ ወደ ተራራው እንሲሃብ ማረጋቸውን ቀጠሉ ይላል واشتد المشركون في هجومهم በወራራቸው ላይ ደስቱን በረቱ لعقلة الانسحاب የመስዋብ መሸሻቸውን ወደ ኋላ ወደ ጎራ መሄዳቸውን ለማቋረጥ እና ለማሰናከል إلا أنهم فشلوا أمام بسالة الويس الإسلام የሙስሊም የእስልምና ጀግናዎች የጀግንነት መካከል ይሄንን ሁኔታቸውን ማድረግ አልቻሉም ፈሽለዋል ይላል تقدم عثمان بن عبد الله بن المغيرة أحد فرسان المشركين عثمان بن عبد الله بن المغيرة وديت متى رسول عليه الصلاة والسلام متى إلى رسول الله صلى الله عليه وسلم وهو يقول
لا نجوت إن نجا محمد زاري ሳይገደል ከቀረን ነጃ መውጣት የለበትም መሞት አለበትም የሚለው ማለት لا نجوت إن نجا ማለት وقام رسول الله صلى الله عليه وسلم لمواجهته رسول الله عليه الصلاة والسلام قوموا سويون لمقاتم ማለት ነው مواجهة ማለት إلا أن الفرس عثرت في بعض الحفر فرس እንግዲህ አንዳንድ ተው ማለት ነው ዛይተ ቆቆር ጉባዶች ለምበሩ ዛላይ تنازله الحارث بن سلمة الحارث بن سلمة من بال صحابي رضي الله عنه وردلتنا فضرب على رجله فأقعده فقلن بسيف متانا أسكمته إلى وجسلت ثم ذفف عليه وأخذ سلاحه فقلن سلو بسيف كجلال سو شرسونا مصدر مصاريه منذ والتحق برسول الله صلى الله عليه وسلم رسول الله هذا وعطف عبد الله بن جابر ليلى عبد الله بن جابر من بال نبت حارس آخر من فرسان مكة على الحارث بن سلمة تملس مالت معطف مالت يعني سوي قال له سملس على الحارث بن سلمة عثمان بن عبد الله بن المغيرة قال له سملس عبد الله بن جابر من بال سويه حتى متانا تملسه فضرب بالسيف على عاتقه لأن الحارث بن سلمة أعطي الشورى بسيف متاولا عبد الله بن جابر فجرحه أقسله حتى حمله المسلمون تشكموه كما يقول درس ما نقول ولا الصحابة ولا ربنا ولكن انقضى أبو دجانة البطل المغامر ذو العصابة الحمراء لأن زيد استدقموه وداه تملسوا على عبد الله بن جابر فضربه بالسيف ضربة أطارت رأسه أبو دجانة سماته المفرشة ينسي على زياو جابر بن ما أنه سويونا جابر عبد الله بن جابر من فرسان قريش تملس الناس بسيف አንገቱ ራሱ ካሉ ተለይቶ እስከሚበርድ ድረስ በሰይፍ መታው ይላል وأثناء هذا القتال المرير كان المسلمون يأخذهم النعاس أمانة من الله እንደዚህ የሆነ ያሸባው እንቅልፍ ይዛቸው ነበር እንቅልፍ የጀግንነት ምልክትና የነስር ምልክት ነው ثم أنزل عليكم من بعد الغم أمانة نعاسا يغشى من دون الآيات طائفة منكم وطائفة قد أهمتهم أنفسهم الآية يقال مع آخر آية في سورة الفتح القرآن حدث بمولو يتذكروا نزول آيات لا يبتشان يقال الحروف العربية ليلة آيات لا يتقل ثم أنزل عليكم عليكم عن كسرائي كالي اسكايا يالو بدلوج تذكروا لله ليلى محمد رسول الله والذين معه أشداء على الكفار إلى آخر السورة ولدت عن قصة الأيبتان جميع حروف الهجاب يتذكروا قال يجب القرآن التذكر من رمزون يستكرم الفائدة طيب المهم الله سبحانه وتعالى እንቅልፍ የላከባቸው ሰዎች አሉ እንቅልፍ ሐርብ ላይ በተለይ የጀግንነትና የነስር ምልክት ነው ብለን طيب كما تحدث عنه القرآن الدمندان قال أبو طلحة كنت في من تغشاه النعاس يوم أحد حتى سقط سيفي من يدي مرارا يسقط وآخذه ويسقط وآخذه صحيح البخاري هذا الحديث እንቅልፍ ካቆናነባቸው ሰዎች አንደኛው የነበርኩኝ በሁድ ዘመቻ ላይ ይላል ሰይፌ ወርቃል ከጀ አነሳዋለሁ አሁንም ይወርቃል አነሳዋለሁ ይላል طيب وبمثل هذه البسالة بزاهنة جغننت ይላል ይሄን በሚመስሉ ጀግንነቶች بلغت هذه الكتيبة في انتهاب منظم إلى شعب الجبل منظم بهنا سرعات ባለው መመለስ إلى شعب الجبل درسوا إلى وشق لبقية الجيش طريقا إلى هذا المقام المأمون سلاماوي ونبوتا لقرب ورسراوي وصل سلاماوي وتا لدرسوا من قد كفت الله الشويلة فتلاحق به في الجبل تساهلهم ورسراوي الصحابة تكتاتلوا يتكتاتلوا الواحد تلو الواحد وده سلام وده سفنا قد الرسول وباشرت عبقرية خالد أمام عبقرية رسول الله صلى الله عليه وسلم
يسو عبقرية أمام عبقرية رسول الله صلى الله عليه وسلم فشل الجلال بزاين الملكو وده وراء جر رسول الله عليه الصلاة والسلام بسلام أهن تنشاقات أمانتو شكرو جالو النسونم في الأسطر التالية ينجر مكتب أبي بن خلف رسول الله عليه الصلاة والسلام بجاتشو يقدر يهن سوية بجانو نوم يبالو ليلا ما مهات ميتل سوية بجاتشو يقدر أبي بن خلف نو يصفوان بن أمية يا بن خلف وندمنا متسوي أمية بن خلف بدر الله يتقلل بلنا صفوان سلموا من الصحابة ناتشو رضي الله عنهم طيب قال ابن إسحاق فلما أسند رسول الله صلى الله عليه وسلم في الشعب رسول عليه الصلاة والسلام ودا شعب يهد يالا ذا شعب وكفسلوا مالتنا أدركه أبي بن خلف أبي بن خلف من قالوا سوية درس القاتل وهو يقول أين محمد لا نجوت إن نجا تقدم سوية الزبرات بدنا لا ونمي سوية محمد يتنو يالله سنجا كوتاني نجالو تمداري عندنا كنا لبما موت ويس وينه كاغنيون ويس يموتال وي قدمو يغلنيال نو وين قدم يغلو فقال القوم يا رسول الله صحابة نالو ينسلسم أيعطف عليه رجل منا كنيا عندنا كنا نملسلت ويلن سويه ነው ፍቃድ እየጠየቁ አጥፍ ማለት አንድ ነገር እንደዚህ አጥፋው በማለት እንደዚህ ስታጥፈው ማለት ነው እንመለስለት ያው فقال رسول الله صلى الله عليه وسلم دعوه لا تملسلت توتر دعوه مالك اتركوه فلما دنا منهم ودى رسول عليه الصلاة والسلام كربس أبي بن خلف تناول رسول الله صلى الله عليه وسلم الحربة من الحارث ابن السمة وصلوا تشكموا ثلاثة سوية كسوا حربة طرد تقبلنا فلما أخذها منه رسول عليه الصلاة والسلام يأتينا حربة كحارث ابن السمة سيزر انتفض انتفاضة تطاير عنه تطاير الشعر عن ظهر البعير إذا انتفض رسول عليه الصلاة والسلام سيزر النزل ሲንቀጥቀጡ እንዳለ ሱሐቦች ካልከባቢ ጆራቁ ገመል ሲንቀጥቀጥ የተሰባበረው ጸጉሩ እንደሚበተን ሁሉ ይላል ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ካና ሙሂባ طيب እንደዛ አረጉ ኢኻባ አረጉና ثم استقبله باللفت በሷቃጫ ቆመ وابصر ترقوته ተርቆ ማለት አንገት ብለናል አንገትና ከሻም ካከለ ያላት ማጭዳን ከፍልፈል በማለት ሌላ ማለኛ ካለው በመታወቁ ማለኛ ነገር ይሄ ነው ተርቆ የሚባለው ዛክ ፈሱናዩ من فرجة بين سابغة الدرع والبيض بيض ማለት ለራስ የሚለበስ ጋሻ አለ እሱን ከላይ ለብሶ ነበር እስከዚህ የሚደርስ ከታች ደግሞ የሚለበሰው የብረት ቀሚስ ድርዕ ይባላል ይሄ ከላይ መጥቶ ተልቋል ድርዑ ደግሞ ከዚህ ወደ ታች ነው እዚህ ቦታ ትንሽ ክፍተት ነበር የተርቆው ቦታ እሷን አስተካክለው አዩና فطعنه فيها طعنا ዛቦታ መምታት እንግዲህ ያስቸግራል ያሸባል ይሄ ብረት ነው ይሄ ከላይ በይባ ብረት ነው ትንሽ ያለች ፉርጃ ዝብት ቦታ ነው ትንሽ ፉርጃ አለች እሷን አዩና ሲልቁ ዛቦታ ላይ ወጡ ሲወቁ تدأ منها ተደሐረጀ ማለት ነው በዛይከ ከመውጋታቸው የተነሳ ተንከባለለ ሰውየው ማለት ነው ተደሐረጀ ማለት ከአንድ ቦታ ወደ መንከባለ عن فرسه مرارا ከፈረሱ ላይ ብዙ ጊዜ ተንከባለለ ሲወጉት ይላል فلما رجع الى قريش ወደ ቁረይሽ ወደ በረደረቦቹ ሲመለስ وقد خدشه في عنقه خدشا غير كبير ተርቆው አንገቱ አካባቢ ትንሽ ዲደቃን ለዋለን እኛ አልደማም ራሱ ይባላል ከድሽ ማለት እንደዚህ ተመታውና ደሙ ሳይፈስ እንዳለ ይቀራል እሱ ከድሽ ይባላል እንደዛ ነበር የሆነው فاحتكن الدم ደሙ ተሰበሰበ ማለት ነው ውስጥ ሊፈስ ይችላል ይባላል እንግዲህ አንዳንዴ አጥባው ሊያውቁ ይችላሉ ነዚህ ኻሪጂ በጣም ካልበዛ ይጎዳል ያሰብ ደም ግልጽ ከፈሰሰ በጣም ከመጠን በላይ ካልሆነ ላይጎዳ ይችላል ነዚፍ ዳኺሊ ከሆነ አስተግረው ዳኺሊ ማለት ደሙ ላይ ተሰብስቦ ወደ ውስጥ ወደ አካል ከፈሰሰ እሱ ያስተግራል የግድ መውጣት አለበት ስለዚህ እንደዛ ነበር የሆነ ሰው ይህቲቃል ተሰበሰበና ወደ ውስጥ ነበር የቀረው ደሙ
قال قتلني والله محمد فالله ملال يسوع مشرك محمد والله قتلني قالوا له ذهب والله فؤاده نسدم ልብ በሮ ነው ፈርተህ ነው እንጂ ምንም አልሆንክም ሰውየው ሲፈራ ያሸባብ ቀልቡ እዛው ውስጥ ነው ያለው ግን እንደሌለ እንደካነው ጣር طيب والله عندك من باس ምንም ጉዳት አልጎዳህም ትንሽ ነው ያቆሰለ ዝም ብሎ ቀልብ ፈርተህ ነው እሱንም قال انه የሚለው ነገር ደግሞ ወበይኑ ፈት قد كان قال لي بمكه انا اقتل مكه ያለ እኔ ገለሃለሁ ብሎኝ ነበር የሰው የመካ ያለ ያሸባብ ፈረስ ይቀልብ ነበር ዙራ የማሽን ላይ በእንትን እየገዛ በባል እየሞላ ይቀልብ ነው ጽፋል ሰው እዚው ለምፈጠብኝ እና ረሱላህ አለይሂ ሰላም መካ ሲያገኛቸው የሆነ ፈረስ አሁን ማበላው ምግብ አይምሰል ይቀልበዋለሁ በየቀኑ ፈረቀን من الذرة وقاتلك عليه ይላቸው ነበር ረሱላህ አለይሂ ሰላም ለማስቆ ፈረስ እየቀለብኩ ነው እኔና እናንተ ስትጋጠሙ በዛ በፈረስ ያን ፈረስ ጋልቤ እገለሃለሁ ይላቸው ዝም ይሉ አሁንም ሲላቸው ዝም ይሉታል ካነ ሐሊማ ረሱል ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሲያበዛው ግን በላና አክቱሉካል ሲያበዛው ምንድነው የመለሰለት ረሱል ዐለይሂ ሰላቱ ወሰለም በል አና አክቱሉካል መካ ያሉ قبل الهجرة ይቻለች ውስጥ መካ ያለ ንገላለው ስላለን በሐርባ ወቅቶኛ አይደለም እንጨርስ እንለው قال لي بمكة انه قد كان قال لي بمكة انا اقتله فوالله لو بصق علي لقتلني موقات አይደለም ቢተፋብኝ ይገለኛል ነው የሚለው ቁሳቅ ማለት ምራቅ ማለት ነው እንደማይዋሽ ስለሚያውቁ እንኳን በጦር ወቅቶኝ በቢልብኝ ራሱ ሞታለሁኝ እናንተ ምንም አልሆንኩም ትሉኛላችሁ ሌላም ሪዋያ ነው فما تعبد الله بسريف سريف የሚባል ቦታ ሲደርሱ እየተመለሱ ማለት ነው ወሁም ቃፊሉን ነብይ ኢላ መካ ወደ መካ ይዘውት እየገቡ እየተመለሱ ሰሪፍ የሚባል ቦታ ከአሁን በፊት አሳልፈናል ስለ ሰሪፍ ታሪፍ እዛ ቦታ ነው የሞተው عدو الله أبي بن خلف إلى إيهان الزجاجة بلنا زجاجة وفي رواية أبي الأسود عن عروة الصبا والراودك من إلى وكذا في رواية سعيد بن المسيب عن أبيه المسيب بن حزم أنه كان يقول خوار الثور رسول عليه الصلاة والسلام سوى بحرب الزانجة لاي لك يا بني عينات مغابر نلوالنا يا شباب بري دم يغابر نبر يا بني شغل بري يا شباب በሬ ጋር ሊገጥም ወይ ጠግቦ ከሆነ ቋሩ ማክሳት ነው የሚባለው ማክሳት ነው የምንለው አገሳት ነው ከብት ታናደበት አካባቢ ሲደርሱ ይጮሃሉ መሬቱ ያሸተት ይቆፈሩ በግራቸው ምናምን እሱ ቋር ነው የሚባለው በአረበኛ አንድ ነው እኛ ደግሞ መባበር እንለዋለን አሁን ሰውየው ይሄ ኡበይ ኢብኑ ኸለፍ እንደ በሬ ይጓጉር ነበር ማለት ነው ኦያ ويقول يلنبر والذي نفسي بيده قال الله جمال مالته لو كان الذي بي بأهل ذي المجاز لماتوا جميعا قصدك الله مطلقنا يا سؤال سياداتك ما إلا إني لا يالله قصد ذو المجاز يقضي ما كانوا لنا البجاهلية يا شباب جاهلية يتسبسلوا سبامة أشعاري كذا كمنفر بمامة النقر شطان مجازي يقضانا كذا بحنا شعر مفاخرة يا رجل ብዙ ሰው ይሰበሰብ ነበር የኔ ቁስል ለነዛ ሰዎች ሁሉ ቢከፋፈል ሁሉንም እንዳለ ይጨርሳቸው ነበር እንኳን እኔ ለመግደል ይል ነበር ይላል ሪዋያ في سيرة ابن هشام الليلة طلحة ينهض بالنبي صلى الله عليه وسلم طلحة بن عبيد الله كان بكت ما سلفنا لهم رسولنا عليه الصلاة والسلام تشكم وليانساتهم وفي أثناء انسحاب رسول الله صلى الله عليه وسلم إلى الجبل رسول عليه الصلاة والسلام إلى شعب الجبل يتملس الناس حبيانه إيالا عرضت له صخرة من الجبل فقاروا فتراروا قاتل عقات مجاتشو إلى قاتل من وطاف المدي قوة يسفل على رسول الله بسلوات فذا شاقر دكم دي عبرت خميس لبسوات تنش لما وطاف لا كتاتشو فنهض إليها ليعلوها
ያችን ፋጢማ ላይ ለመውጣት ረሱሉ አለይሂ ሰላቱ ወሰለም ከፋሉ ፈለም يستطيع ፋጢማ ላይ ለመውጣት አልቻሉም ይላል። ምክንያት ሲያመጣ لأنه كان قد بدل ማለት ሰውነታቸው ትንሽ ሁለት ተፍሲር አለው። በደለ ማለት በደለ ወጥቶ ወፈራ ማለት ነው አንደኛ። ሌላው በደለ ማለት እድሜው ትንሽ ገፋ ሲል ሰውየው በደለ ይባላል። ለሁለቱም ያስነካል። ሌላው ሁለተኛው ምክንያት ወظهر بين الدرعين ሁለት ድርዕ ለብሰው ነበረ፣ ሁለት የብረት ቀሚስ፣ እሱም እንደልብ አያንቀሳቀስም። ይሄ ሁለተኛ ምክንያት። وقد اصابه جرح شديد ሶስተኛ ምክንያት ፈስለውም ስለነበረ ፋጢማን መውጣት አልቻሉም። እዛ ላይ طلحة بن عبيد الله مثلا ሊሆኑ ነው ለረሱሉ አለይሂ ሰላቱ ወሰለም አጎንብሰው طلحة ላይ ወጥተው ከطلحة ላይ ወደ የት ሊወጡ ነው? ወደ ፋጢማ ወደዛው ወደ ጀበሉ ሐቢያ ረሱሉ አውጀበ طلحة ያሉ የዛ ጊዜ ነው ማለት فجلس تحته طلحة بن عبيد الله ከሳቸው ከረሱሉ አለይሂ ሰላቱ ወሰለም ስር طلحة ተቀመጡና فنهض به حتى استوى عليها طلحة تركتው እዛ على الصخرة ላይ ወጡና وقال أوجب طلحة أي الجنة طلحة ዛሬ ጀነትን ሰበተችለት ብለው ረሱሉ አለይሂ ሰላቱ ወሰለም ተናግረዋል ይላል። አሁንም ይህም ሲረት ንሻ ሁለተኛ 86 ይላል። ትርሚዚ في الجهاد አውርቶታል ይላል። ረቅም ሐዲስ 1692ኛ ሐዲስ ትርሚዚ ይገኛል ይላል። بالمناقب أيضا الحديث 3739 حديث ليلى أحمد الحاكم ذكروه الحديث من ذلك أنه جبت الحقيقة أخذ آخر هجوم قام به المشركين የመጨረሻ ወረራ ሙሽሪኮች የሰሩት ያካሄዱት የመጨረሻው ከዛ በኋላ ያልመጡበት እሱን ሲናገር ولما تمكن رسول الله صلى الله عليه وسلم من مقر قيادته في الشعب ذا الشعب بين الجبلين ያለ መንገድ ነው ብለናል። እዛ አካባቢ ያመራራቸውን ቦታ ማዘጋጀት ሲያመቻቹ قام المشركون بآخر هجوم የመጨረሻ ወረራ እዛ ላይ ሞከሩ ይላል። حاولوا به النيل من المسلمين ሙስሊሞችን መግደልና ሙስሊሞችን ማግኘት የሞከሩበት የሆነን ወረራ አካሄዱ። قال ابن اسحاق بين رسول الله صلى الله عليه وسلم في الشعب ይላል። እዛ ሸዕብ ባሉበት መካከል اذا علت عاليه من قريش الجبل ከቁረይሽ በሰራዊቶች የተወሰኑ ተራራው ላይ ወጡ። يقولون ابو سفيان وخالد بن الوليد ابو سفيان እንግዲህ አልቃይዱ ለአምነ ብለናል። خالد بن الوليد قائد والانصار ብለናል። እነዚህ ሁለቱ እየመሯቸው በሁለቱ አመራር ተራራ ላይ ወጡ ከቁረይሽ የተወሰኑት ይላል። فقال رسول الله صلى الله عليه وسلم رسول دعوا اللهم انه لا ينبغي لهم ان يعلون الله سلم እነዚህ ሰዎች ከኛ በላይ ነው ወራ ላይ መውጣት አይገባቸውም አሉና ማን ነው የሚያወርዳቸው አሉ ይባላል በሌላ ሪዋያ فقاتل عمر بن الخطاب ورهط معه من المهاجرين حتى اهبطوه من الجبل يعني رسول الله عليه الصلاه والسلام عمر بن الخطاب የተወሰኑ ሰሃቦች አሉና ጦርነት ከፈቱ አቡ ሱፊያንና ኻሊድ ብን ወሊድ ሰራዊት ጋር እስከሚያወርዷቸው ድረስ ከጓራው እስከሚያወርዷቸው ድረስ ተጋደሉ ይላል። አቡነ ሙሻ ሁለተኛው 86 ይላል። وفي مغازي الأموي أن المشركين صعدوا على الجبل ترى لا يوطيل الجبل مالته فقال رسول الله صلى الله عليه وسلم لسعد بن أبي وقاص أجنبهم يقول ارددهم اجنبهم مالوات اجنبهم مالك تفسروا ارددهم ملساتቸው ተራራ ላይ መውጣት አይገባቸውም። فقال كيف اجنبهم وحدي ብቻዬን ብዙ ናቸው እንደ ታሪክ ብቻዬን መልሳቸዋለሁ ነው የሚለው ሰዓት فقال ذلك ثلاثا ሶስት ጊዜ ረሱሉ አለይሂ ሰላቱ ወሰለም ደጋግመው اجنبهم አሉ كيف اجنبهم وحدي ቢልም አተው ሶስት ጊዜ በኋላ ረሱሉ አለይሂ ሰላቱ ወሰለም ላይ ወራጃ ሶስት ጊዜ ከተናገሩ የሚማለሳቸው የለም ያሰባሉ አለይሂ ሰላቱ የመጀመሪያው ትዕዛዙ ላይ ሰሙ ይችላሉ ያማልሳሉ ለማረጋገጥ ሁለተኛ ሶስተኛ ረሱሉ አለይሂ ሰላቱ ወሰለም አዝም ማረጋቸውን አለማረጋቸውን ለተአኩት ሶስተኛ ይጠይቃቸው ከሶስተኛ በኋላ መስራት የለም ላይ ወራጃ ስለዚህ ሶስተኛ ሲል
فأخذ سعد سهما من كنانته فذاك سيف بيت عند سهم وطانا فرمى به رجلا فقتله ودان سو إلى ما ستكتس قدلوا فمسلموا عنده مالك قال ثم أخذت سهمي أعرفه فرميت به آخر ما يست سيف انت سهم نبره السنة ما هم يذكرنا دك مصوره كل لا قدر بلا فقتلته ثم أخذته أعرفه وإياه فرمانه يعني يورورون يانسا فلا سهم أو قوالهم على مليت مالك فزو يانسا يور فرميت به آخر فقتلته فهبطوا من مكانه بتجاوز سعدنا ياسورداتهم من الرواية علن فقلت هذا سهم مبارك فجعلته بكنانة يعني سهم بدي بخصوص لقدلبت ياوه يانسا بركة الله سيف نبيه الزاج وباب مستعرقت فكان عند سعد حتى مات يا سهم سعد بن مالك أصلا لنفره اسكمي مدرس إلى ثم كان عند بني كما صبح على الجوزن يجنيا إلى زاد معك ولتنيا صفحة 95 تشويه الشهداء فذا شهداء والتلميذ مستار جوال لنا ياوز مثل لله وكان هذا آخر هجوم قام به المشركون عن يسالفنا يمجرشوا ولراتوا نبر إلى ضد النبي صلى الله عليه وسلم ولما لم يكونوا يعرفون من مصيره شيئا لرسولنا عليه الصلاة والسلام من ما يوقف سلنبروا بل كانوا على شبه اليقين من قتله رسول عليه الصلاة والسلام عند تقدروا لتركت أنيا مصرعቸው ስለነበረ رجعوا إلى مقرهم وده ቦታቸው ወደ ወርካምባቸው ተመለሱ ይላል وأخذوا يتحيرون للرجوع إلى مكة محمد قلنا ብለው على شبه اليقين ነበሩ ለመመለስ ተዘጋጁ ጀመር ይላል اشتغل من اشتغل منهم وكذا اشتغلت نساؤهم بقتل المسلمين يمثلون بهم يا شباب هذه السطرات በጣም ሙሽሪክ ለሙስሊም ምንም አይነት አዘንታ እንደሌለው ያብራሩና ጌጥ ምናውቀውኛ ያ شباب ከወርቅ ከፊዳ ከነሐስ ከምናምን ነው የሚያዘው እነዚህ የሙስሊሞችን አካል ጌጥ ላይ ያደረጉት ነው ያ شباب እየቆራረጡ ወደፊት እንደሚመጣልን ማለት ነው وكذا اشتغلت نساؤهم بقتل المسلمين فتقدروا ذلك سبب لا يتقلوا بلنا الناس يمثلون بهم ويقطعون الآذان يقطعون مثالا لهم لا تكفرون ويقطعون جروجين يقطعون يتيمتون سو معناتهم شهيد ونون مسلم جروج يؤذون جمعنا هذا والأنوف أفجان يقطعون جام في جمعنا والفروج يفرج جمع ويذكرون البطون ودي كتاب دوشوا وبقرت هند بنت عتبة كبد حمزة فلاكتها فلم تستطيع أن تستصيغها فلفظتها يا حمزة رزا عبيدة أن حمزة علي والطالب لنا البدر الله شيباننا أن أسالف نفسهم سوت بمبارزة سلقتلوا أن وقفوا أن وقفوا أن وقفوا أن نفره عندي يوم كجداء حمزة نفسه فوضون كتا حمزة كابين كبدا مالك وبطنا وقتا بلا مكرا نفسه لكن أي مبلغ يتشلم عن كبرلك أمدالك أو قطع ورور التويلة طيب واتخذت من الآذان والأنوف خدما سيفسروا خلاخل وخلائق تزك جرو كاف انتوج يتقرروا تنسقاوش جيت أركا يزالت شلا ስለዚህ رحمة እንደሌላቸው ነው የሚጠቁመው على كل الأحوال በዛ አይነት መልኩ በኋላ እንመለስበታለን ይሄን አቡ ሱፊያን መጨረሻ ሊመለስ ሲል محمد الله ይላል ዝም አሉ አፊኩም ኢብኑ አቢ ቁሐፋ ዝም ተባለ አፊኩም ኢብኑ الخطاب ዝም ተባለ እነዚህ ሶስቱም ኡማ ተገለዋል የኡማ ከሶስቱ ሌላ አልተየቀም ማለት ሶስቱ ነው የሚያስፈልግና የቆሙ በሶስቱ ሰዎች ላይ برسول الله صلى الله عليه وسلم اولا ثم بأبي بكر ثم بعمر رسول الله عليه الصلاه والسلام حديث الناقر دخلت انا وابو بكر وعمر نومن وخرجت انا وابو بكر وعمر فعلت انا وابو بكر وعمر ثلاثه
እነዛን ጠየቀ ይላል ዝም ሲሉት ተገለዋል ሲል ዑመር لم يملك نفسه መልስ ሰጥቷል ما ماشي ساعات مدى استعداد أبطال المسلمين للقتال حتى نهاية المعركة مسلمون معركة واستكمال كدرس قديان لما قتل يالاچو زغجي تميلو رس ينقد الصالحون باذن الله والله سبحانه وتعالى اعلم صلى الله وسلم على نبينا محمد